ساخت ترکیبات 3 کلمه‌ای و بیشتر در زبان گیلکی. معمولاً ترتیب در کنار هم قرار گرفتن واژه‌ها بین گیلکی و فارسی فرق می‌کنه. این به گیلکی میشه پدر من، میپر، میپر. این به گیلکی میشه اسم پدر من، میپر نام، میپر نام. این به گیلکی میشه اسم پدر تو، تیپر نام. اسم پدر علی، علی پر نام. اسم دختر علی، علی لاکو نام، علی لاکو نام. لاکو یعنی دختر به گویش شرقی گیلانی. این به گیلکی میشه اسم دختر من، می لاکو نام. اسم دختر زیبای من، می خوجیر لاکو نام، می خوجیر لاکو نام. خوجیر لاکو یعنی دختر قشنگ. این میشه اسم دختر بزرگ من، می پیلا لاکو نام، می پیلا لاکو نام. پیلا یعنی بزرگ، پیلا لاکو دختر بزرگ. این میشه خانه دختر بزرگ من، می پیلا لاکو خانه، می پیلا لاکو خانه. خانه دختر کوچیک من، می کوچی لاکو خانه، می کوچی لاکو خانه، می کوچی لاکو خانه. خانه دختر بزرگ تو، تی پیلا لاکو خانه، تی پیلا لاکو خانه. خانه تازه دختر بزرگ تو، تی پیلا لاکو تازه خانه، تی پیلا لاکو تازه خانه. این میشه خانه اول دختر بزرگ من، می پیلا لاکو اولی خانه، می پیلا لاکو اولی خانه. حالا میخوایم این عبارت رو با هم دیگه به گیلکی برگردونیم. داخل اتاق طبقه بالای خونه دختر بزرگ من. بیاین از آخر شروع کنیم. دختر بزرگ من به گیلکی میشه می پیلا لاکو. خانه دختر بزرگ من میشه می پیلا لاکو خانه. طبقه بالای خونه دختر بزرگ من میشه می پیلا لاکو خانه جور طبقه. داخل اتاق طبقه بالای خونه دختر بزرگ من به گیلکی میشه می پیلا لاکو خانه جور طبقه اتاق من. می پیلا لاکو خانه جور طبقه اتاق من. یه مثال دیگه. بیایم با هم دیگه این عبارت رو هم به گیلکی برگردونیم. نور چراغ زرد تیر میدان اول شهر زیبای ما. بیاین اینو به گیلکی برگردونیم. باز از آخر شروع میکنیم. شهر زیبای ما به گیلکی میشه امی خوجیر شهر، امی خوجیر شهر. میدان اول شهر زیبای ما به گیلکی میشه امی خوجیر شهر اولی میدان. تیر میدان اول شهر زیبای ما به گیلکی میشه امی خوجیر شهر اولی میدان تیل. نور چراغ زرد تیر میدان اول شهر زیبای ما به گیلکی میشه امی خوجیر شهر اولی میدان تیل زرد چراغ سو. امی خوجیر شهر اولی میدان تیل زرد چراغ سو. اینها مثالهایی از ترکیبات 3 کلمه‌ای و بیشتر در زبان گیلکی بودند. معمولاً ترتیب در کنار هم قرار گرفتن واژه‌ها همونطور که مشاهده می‌کنید بین گیلکی و فارسی برعکسه. چرا این اتفاق میفته؟ دلیلش اینه که گیلکی یک زبان هسته پایانیه، در صورتی که هسته در زبان فارسی در اول عبارت میاد. تا یک آموزشی ویدیو. خدا شیمی امره.